کہ او بلوچستان نیشنل پارٹی عوامی ٹی بس اور ننے عزت بخشا۔ ہندا امید اور توقع تو کہ بروکا وخت آتے ٹی اللہ زندگی تس، نن تینا مخلوق، تینا علاقہ، بلوچستان، ساحل اور وسائل کے مشترکہ و جدوجہد اس کرون۔ ایہن ہم بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ باکردار آ، پڑھا لکھا اور عقل مند آ، سوچ فکر والا مخلوق نا ضرورت ءِ۔ انتئے قاضی صاحب ہم ہندا صوبہ آن، ہندا علاقہ آن تعلق تخک۔ اونا بننگ آن پد ننے اسہ امید اس ظاہر مسنے کہ پڑھا لکھا مخلوق، سینئر آ مخلوق، باکردار آ مخلوق بی این پی عوامی نا طرف آ متوجہ ءُ۔ تو ای اللہ غا دعا کیوہ کہ مخلوق نا تعاون اور مخلوق نا ہمت اور مخلوق نا مدد the party تو مرے، تاکہ نن تینا وطن اور تینا قوم کے گڑا نہ گڑاس خوشحالی نا طرف آ کاریم کننگ کین۔ قاضی صاحب نا اور سنگت آتا بھاز بھاز شکریہ۔ نم بسرے داڑے۔